سلام دعنا هبلي كم يزنحكم خبركم تملكتنا نزعلت زي مرزنا يوم حاصرت زيناتات حيزنا قريبنا لنا نختكتاتلنا دما بخبرنا عدم بمخنيات مبل 51 عمد صنبل 11 لكاتيت اب عدقرات نسلسته معلتات تصنح وفر عقبه حمد ماين يكايدالو نبراي كتما عدقرات تطقمت سيفتنيتن سوميا مرارحات ጣብያን ወረዳን ተሳተፍሉ ወፍሪ عقبه حمد ماين مخانون ተحبيرሎ አፈ ጉባኤ ከተማ عدقرات መምህር ገብረ ህይወት ታደሰ በዓል 11 ለካቲት ምክንያት በመግባር ነታ ከተማ ሓደጋ ውሕድ ዝኸውን ዘሎ መፋሰስ ጎቦ ቀንዳዕሮ ንሰለስተ መዓልቲ ዝጸንሕ ነፃ ወፍሪ حمدን عقبان ماين قدم كبل تتخيلهم زتصنحوا فلسطات مخصوصن ماي مستاين زبلو سرحتي كم زسرحوا قاليصم اكايد سرح بيت مازاجاجا كتما عدقرات ايتطعم اببه بوغنم ابزي نسلسته معلت زصنح وفري لعلي 5 هكتار كسرح تصبيت يغبر كبلو حابيروم كم حبريتا قدايات كومونيكيشن اتا ختما سرحتي من قد اسفالت وقرو نبلت بسترخبه وسون ندادي توسخ منصاف اسفالت خمس تخايده تغليصو سور كونستراكشن ابز حلفه سومن بستفلالي مخنياتات تزحاحيلو زصنحه سرحتي من قد اسفالت وقرو نبلت داغم ناب سرح كم زاتون زاغيد اب قروا اوان او وسن كبابي منصاف صلي ماسفالت سرحتي كم زجمر محبار يفلط كومونيكيشن سور كونستراكشن كم زحبرو دما لكاتيت 4 2010 شمونتن عام تمرت بسترخبه وسن ندادي اب كبابي ابرها واصبها 1 كيلومتر نوحاس شفنه منجدي بعلي منصاف اسفالت جميرلو افسر كونستراكشن اكايد سراحه بروجكت انجينير برهانه ገብረ መድህን ኣብ ሰለጤኑ ክንድት ዝድለብ ዘይ ምዃኑ ሕብረተሰብ ዘልዕሎም ዘሎ ቅሬታታት ልክዕ ከም ዝኾነ ብምግላጽ ቀንዲ ምኽንያት ምንድን ጓያት እቲ ፕሮጀክት ግና ሕጽረት ነዳዲ ንዝሰርሖም ዘሎ ስራሕቲ ብእዋኑ ክፍሊት ዘይ ምፍጻምን ናይ ወሰን ምኽባር ወይ ድማ ካሕሳ ናይ ዘይ ምኽፋል ጸገም ምዃኑ ሓቢሮም እዞም ጸገማት እንተ ተፈቲሖም ግና ከምሱር ብግዜ የለን መንፈስ ንምስራሕ ድልው ከም ዝኾነ ገሊጾም ክብል ኮሙኒኬሽን ሱር ኮንስትራክሽን ጸብጺቡ حفشاوي هوسبيتال قدست مريم اخسوم ام مقصصارن مكلخالن رخصي زسرحهم زلو سراحتي نخالوت طعنات ابنتاو سراح كم زخونه افت هوسبيتال عدس زغبرو سوميا طعنا غليصوم بفلاي تغلغلتي ملو حبريتا زرخبلو مسرح بمتئتتاو سبمويا بقليلو زرادادولو استفلاليو چارتن مسرح ملواوط حبريتان بمدلاو لحبرتسب سلوط غلغالوتن مهاب زسرحهم زلو سراحتي ني ايدوم كاب هوسبيتالات تግራይ ዝመጹ አመራርሓን ሰሞያ ጥዕናን አካይድ ስራሕ حفشاو هوسبيتال قدست مريم اخسوم ايت ገብረ መስቀል ገብረ እግዚአብሔር ትካሎም በሚኒስትር ጥዕና አስተአታተው ሓድሽ ሪፎርም ንምትግባር ካብዝ ተመረጹ ሆስፒታላት ሓንቲ ከም ዝኾነትን ኣብዚ ሕዚ እዋን ሰራሕተኛታት እቲ ሆስፒታልን መድረክ ተኣካላትን ብዝገብርዎ ዘለው ዝተዋደደ ምንቅስቃስ ሕብረተሰብ ስሉጥን ጽፉፍን ግልጋሎት ክረክብ ይስራሕ ከም ዘሎ ገሊጾም ሓፈሻው ሆስፒታል ቅድስት ማርያም አክሱም ኣብዚ ሕዚ እዋን ናብ ዞባታትን ማእኸል ሰሜን ምዕራብ ትግራይ ዝርከብ ልዕሊ 1.5 ሚልዮን ከም ዘገልግል ንምፍላጥ ተኻይዱ እዩ ከም ጸብጻብ ፍስሐ መስገበ ካብ ሰራሕተኛታት ኩባንያታት ኣየር ሶማልያ ሓደ ዝኾነ አብራሪ ብዘጋጠሞ ቴክኒካዊ ጸገም እታ ነፋሪት ኣብ ገብገብ ባሕሪ መቃድሾ ክትዓልብ ብምግባር ህይወት ተሳፈርቲ ብምድሓኑ ንኣዳ ረኺቡ ስታርስኪ አቪዬሽን ከም ዝገለጾ እቲ መራሒ ነፋሪት 50 ተጓዓዝትን 5 ኣባላት ሰራሕተኛታት በረራን ኣድሒኑሎ ኣብ መሬት ክዓልብ ፈቲኑ ብዘይምኽኣሉ ዕምቀት ኣብ ዘይብሉ ክፋል ማይ ከም ዝዓረፈ ዳይሬክተር እቲ መንገዲ ኣየር ገሊጹ ቢቢሲ ተወኪሳ ትዕግስቲ ሓድሽ ከም ዝጸበጸበትና بزي فقاد اب امريكا كسرح زترخبو 3800 هنداوያን اب 2020 ተፈረንጅ ጥራሕ ናብ ሃገሮን ከም ዝተባረሩ መንግስት አሜሪካ አፍሊጡ በመሰረት ፖሊሲ ፕሬዚደንት ትራምፕ ኣብ አሜሪካ ክሰርሕ ዝኽእል ዜጋ ወጻይ
بحجي استرجاجت وعلن وعل زقرب إنشورانسن كهلو يجبأ زبلو منستر وشت أو قدرات أمريكا كسب حزي كاو أمريكا استباررو هنداوين أب أمريكا حلفنت كوسد اللهم زخل أكل أين برن بزي حجاو من قدتاتنا أو أمريكا حويسون أبستفلا ليا حجرات عالم تسديدهم زنورو زيجاتات هندي ناب عدم مملاسهم زجلت هندي أب عدم مستملسو زت أيشلو مسرح كم زتكبر أفليتا أو وش تخلت شحن عسران شدشتن عم تفرنجت راح عسر تخلت الشح كاف سعود عرب حويسو كاب أمريكان استفلا ليا حجرات ما أخلاي مبرقن ناب عدم كم استملسو أب إنديان إكسبرس تريحو قبرك زابير هايلو أبصيبلنا له حصرت زيناتات ساعات زازيمنا لوام قبرك دان دما مساخن صنيحه زرزرنا بزغربنا حابنكم تسكو